بسم الله الرحمن الرحيم. الفوائد التي لا مثيل لها لكونك ثريا. يقول حضرة العلامة أحمد بن علي بوني رحمه الله: ومن حفظ هذه الآيات فله شهادتها، وإن احتفظ بها في الكتابة كان له رزق من حيث لا وهم بعد أداء الصلاة الفجر. اقرأ كل هذه الآيات 3 مرات، وإن قرأتها حتى بعد صلاة المغرب فإنها تكون أكثر نفعا إذا كتبت خطابا سعيدا ووضعته في إطار ووضعه على الحائط، فسيكون لديك الكثير من الثروة ويمكنك كتابتها في جيبك. मरजा शम्सुल आरिफ। मदरसा सुन्नी दुनिया चैनल पर आने वालों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आप लोगों के लिए आज एक ऐसा नायाब तोहफा लेकर आया हूँ जिसकी तिलावत करके इंशाअल्लाह ताला आप माला माल हो जाएंगे। हज़रत अल्लामा अहमद बिन अली बूनी रहमतुल्लाहि ताला अलैह फरमाते हैं कि फज्र की नमाज अदा करने के बाद इन तमाम आयात को 3-3 बार तिलावत करें, और अगर मग़रिब की नमाज के बाद भी पढ़ेंगे तो और ज़्यादा फ़ायदा होगा। अगर खुश ख़त लिखकर फ़रेम करवा कर दीवार पर लगाएं तो दौलत का अंबार लग जाएगा, और बारीक लिखकर जेब में भी रख सकते हैं। वो आयात बय्यिनात ये हैं: बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वमिम्मा रज़क़नाहुम युन्फ़िक़ून कुल्लमा दख़ला अलैहा ज़करिय्यल मिहराब वजद इंदहा रिज़्क़ा क़ाल या मर्यम अन्ना लकी हाज़ा क़ालत हुवा मिन इंदिल्लाहि इन्नल्लाहा यर्ज़ुक़ु मन यशाअु बिग़ैरि हिसाब वरज़ुक़ना व अन्त ख़ैरुर राज़िक़ीन क़ुल अग़ैर अल्लाहि यत्तख़िज़ु वलिय्यन फ़ातिरिस समावाति वल अर्ज़ि व हुवा युत्'iमु व ला युत्'म वअवरثना القوم الذين كانوا يستضعفون مشارق الأرض ومغاربها التي باركنا فيها فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون كلا نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا وإن من شيء إلا عندنا خزائنه إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا ورزق ربك خير وأبقى ولهم رزقهم فيها بكرة وعشيا ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون أم تسألهم خرجا فخراج ربك خير وهو خير الرازقين ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب قال أتمدونني بمال فما آتاني الله خير مما آتاكم
أمن यबदअ الخلق ثم يعيده वमन यरज़ुक़ुकुम मिनस्समाइ वल्अर्ज़ ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين رب إني لما أنزلت إلي من خير فقير أولم نمكن لهم حرما آمنا يجبى إليه ثمرات كل شيء رزقا من لدنا فابتغوا عند الله الرزق واعبدوه واشكروا له إليه ترجعون وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم وهو السميع العليم ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمة كلوا من رزق ربكم واشكروا له ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الأرض إنه كان عليما قديرا إن هذا لرزقنا ما له من نفاد هذا عطاؤنا فامنن أو أمسك بغير حساب ما عندكم ينفد وما عند الله باق الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب والله يرزق من यशाअ बिग़ैर हिसाब। इन तमाम आयात कुरानिया को पढ़ें या सुनें या लिखकर फ्रेम करवाकर अपने घर की दीवार पर लगाएं। इंशाअल्लाह इससे घर में बहुत ही खैर व बरकत का नुज़ूल होगा।